رپورٽ پيش ڪئي ٿي تعلقه رپورٽر ميرپور پٺورو جي ايم سومرو جي. آل پاڪستان صحافت ڪائونسل رجسٽر سجاول جي مقرر ٿيل تاريخ 5 جنوري 2022 تي ميٽنگ زير صدارت vice chairman G M Soomro Banno جي اڳواڻي ۾ ٿي گذري. جنهن ۾ آل پاڪستان صحافت ڪائونسل جي ميمبر شرڪت ڪئي، جنهن ۾ گووندا مهيشوري، ظهير ميمڻ، سيد محمد علي شاهه، سليم ٿهيم، الطاف ميراڻي، علي حسن جتوئي، امداد علي شاهه شامل هئا. ان ميٽنگ دوران بدين جي صحافي دوستن سيد ابراهيم شاهه، شڪيل احمد آرائين، محمد علي سوڍو، جاويد احمد جتوئي، اعجاز علي گرماڻي آل پاڪستان صحافت ڪائونسل ۾ ميمبر ٿيڻ جو اعلان ڪيو. ان موقعي تي آل پاڪستان صحافت ڪائونسل ضلعي چيئرمين عبدالغفور دماج مخاطب ٿيندي چيو ته صحافت هڪ عظيم پيشو آهي جنهن کي مضبوط ڪرڻ لاء محنتي صحافين جي ضرورت آهي جنهن ڪري رات ڏينهن اسان محنت ڪري آل پاڪستان صحافت ڪائونسل کي اڃا وڌيڪ مضبوط ڪرڻ لاء اسان جي جدوجهد جاري آهي.